واهه واهه واهه، اڄ ڀاڄي ڏاڍي زبردست ٺهي آ. ها نه؟ ان ۾ ڪهڙي نئين ڳالهه آ، مان ته روز ڀاڄي سٺي ٺاهيندي آهيان. مست، پيٽ ڀرجي ويو پر دل نٿي ڀرجي پئي. هڪ ڦلڪو اڄ مان وڌيڪ کائيندم. ڦلڪو؟ ها، ڦلڪو ڏجي مون کي. ڦلڪا ته ختم ٿي ويا. ختم ٿي ويا؟ ائين ڪيئن؟ ڪلهه مال ۾ جيئن توهان کي مون کي ڊريس وٺي ڏيڻ جي لاء کيسي ۾ پئسا ختم ٿي ويا نه، تيئن اڄ ڦلڪا به ختم ٿي ويا. ڪانهي ڦلڪو. ڪلهه جون بايون اڄ ٿي ڪڍين پئي. ته جڏهن به ڪڏهن هلندا آهيون، مان ڪجهه ڊمانڊ ڪيان، معنيٰ توهان وٽ کيسي ۾ پئسا ختم. اري سچ ۾ ڪلهه پئسا ختم ٿي ويا. ڪيڏي ته شاپنگ ڪئي آ تون. ٺيڪ آ ٺيڪ آ، پر مان اهڙي ناهيان ڪي توهان مان باهيون ڪڍان. مان پچايا آهن ٻيا به ڦلڪا، ڏيانو ٿي پئي. واھ واھ واھ، ڏي ڏي. وٺو کائو. واھ، تون نه ڏينهون ڏينهن ڏاڍي سهڻي ٿي ٿيندي وڃين پئي، ڏاڍي سٺي ٿي ٿيندي وڃين پئي تون. اڇا، ائين اچانڪ تعريف ٿا ڪيو؟ اري ڏس نه، توکي ڏسي ڪري ڦلڪا به سڙڻ لڳا آهن. ڇا؟ توهان نه هاڻي گهڻو ڳالهائڻ لڳا آهيو، ڪجهه به چوندا رهندا آهيو. نه ٿو وڻيو ته نه کائو. ٺيڪ آهي ٺيڪ آهي، ڪجهه نه آهي ڪجهه. وڃو وڃو رنڌڻي مان وڃي ڪري لوڻ کڻي اچو، مون کي ڀاڄي ٿوري لوڻ ۾ گهٽ ٿي لڳي پئي، وجهي کاوان. وڃو. ٺيڪ آهي ٺيڪ آهي، کڻي ٿو اچان. تڪڙو کڻي اچو. باهيون نه پائي، کڻي ٿو اچين. جيڏي مهل ڏس ڪٽ پٽ ڪٽ پٽ، کاڌي ۾ ڪٽ پٽ. اري لوڻ ملي نٿو پيو، ڪٿي رکيو اٿئي؟ ٿوري ئي ملندو توهان کي، دل سان ڪبو آ ڪجهه ڪم ته ٿيندو آ. هليا اچو، نه ملندو توهان کي لوڻ ووڻ، ڪجهه ملندو ڪٿي اٿو؟ رکيو ڪٿي اٿئي اهو ٻڌاء، کڻي اچان نه. هليا اچو توهان، هليا اچو هيڏي، نه ملندو توهان کي. اري سڄو رنڌڻو ڏسي ورتو، دٻو رکيو ڪٿي اٿئي؟ اکيون اٿو الائي بٽڻ، خبر ئي ناهي توهان کي ڪي گهر ۾ ڪائي شيء ڪٿي پئي هوندي آهي. مون کي خبر هئي توهان کي نه ملندو لوڻ، خبر هئي نه مون کي، تڏهن مان پهريون ئي آڻي ڪري هتي رکي ڇڏيو هيو. No, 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 no.